اور اس ویلے میں نیو سٹی نا جڑا چوک ہے نا پہلا، اس نے وچ موجود ہاں، ٹھیک ہے۔ ادھروں تساں کی سامنے ساری صورتحال نظر آئی رہی ہے، اے تکو۔ اے جتنا ایریا تساں کی نظر آئی رہیا نا، اتھے سارے بندے جڑے نا، او انٹرنیٹ سگنل تلاش کرنے واسطے اس جگہ پر موجود ہن۔ اور اج اک سائیڈ تکی ہے، اے ساری صورتحال تساں تکن لگے ہوئے جناب، ساڑے سوڑے کشمیر نی، اے جتھے بلیک آؤٹ کر چھوڑیا اور انٹرنیٹ بند کر چھوڑیا تاکہ لوگ آپس وچ کمیونیکیشن نہ کر سکن اور کوئی بھی جڑا نیوز ہے نا جڑی، او اگے نہ جائی سکے۔ تکنے پے سو کہ فیملیاں جڑیاں نا، او وی اتھا یعنی کہ پریشانی نی حالت وچ اچھنیاں ن اور اس جگہ پر کھلتیاں ن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ویورز، تساں بہتر جاننے ہو کشمیر نی اس ویلے کیا سچویشن ہے۔ لاسٹ ولاگ وچ تساں کی دسیا سی کہ راتی آنا انٹرنیٹ بند ہونا سی، 5 تاریخ راتی 11:30 بجے نا بلیک آؤٹ ہے اور سٹل انٹرنیٹ پورے کشمیر وچ بند ہے۔ اس وجہ تو کوئی بھی جڑی نیوز یا کوئی اگے پچھے نی جتنی بھی اپڈیٹ ہے نا، او نہیں شیئر ہوئی رہی ہے اور نہ ہی پہنچی رہی ہے۔ لہٰذا میں اپنے چینل پر دو ولاگ جڑے نا، او میں سٹارٹنگ وچ ہی اپلوڈ کری چھوڑے سن، تاکہ تساں نال اک رابطہ جڑا نا، او ٹکا رہے۔ باقی ہن میں اج بھی اک دو ولاگ بنائے اور کوشش ہے ماڑی کہ چلو اک جڑا حاضری ہے نا، او ٹکی رہے چینل پر۔ باقی اوور آل جڑی کنڈیشن ہے، او تساں جڑے اوورسیز ہو، باہر جڑے بیٹھے ہو، می پتہ ویسے تساں واسطے بڑی پریشانی ہے۔ ماڑی جڑی اپنی فیملی ہے، او ساری تساں کی پتہ ہی ہے، ماڑے پیرنٹس نے جڑے، او بھی باہر ہن اور اج یقین کرسو کہ تقریباً چوتھا دن ہے، بالکل کوئی رابطہ نہیں ہوئی رہیا۔ ٹھیک ہے، ہن اج میں ولاگ اپلوڈ کرساں، ہوئی سکنا کہ منگلا آلی سائیڈ جانے آں یا ادھروں کسے ہور سائیڈ پر جاساں، تے اگر پاسبل ہویا تے اے ولاگ جڑے نا، او اپلوڈ کری سکساں۔ ویسے جڑی ساری صورتحال ہے، او تساں بہتر سمجھنے ہو کہ اس پورے ایریا وچ بالکل انٹرنیٹ کونی، اور منگلا تک بھی جڑا نیٹ ہے نا، او نہیں ہے، منگلا تو پار جانا پیسی۔ باقی ہے کہ ہن کوشش ہے وے کہ چلو اپڈیٹ جڑی ہے نا، او شیئر کراں تاکہ تساں کی ادھر نی صورتحال جڑی ہے نا، او بہتر پتہ لگی سکے۔ باقی جڑی اتھے نی جڑی سچویشن ہے، مثلاً کوئی میسج وغیرہ جڑے تکنے واسطے لوگ اتنے پریشان ہن کہ ہن میں تساں کی لے کے جانا واں، یا نیو سٹی نا پہلا چوک ہے، اتھے کول جڑا نا کافی زیادہ رش ہونا وے، رات نے ٹائم تے بہت زیادہ رش ہونا وے۔ تے اس ویلے بھی جناب اتھے بندے کافی زیادہ موجود ہن اور ادھر نی ساری صورتحال تساں نال شیئر کرنے آں۔ تے شارٹ جی اپڈیٹ ہے۔ تے باقی انشاءاللہ نیکسٹ جڑی مزید اک دو ولاگ میں بنائے نے، ویسے کچھ شارٹس جڑے نا سمپل رٹھوا ہریام نے، او بھی اپلوڈ کرساں تاکہ جڑے نا حاضری جڑی ہے نا، او ٹکی رہے چینل پر۔ باقی انشاءاللہ جیسے ہی کوئی مزید اپڈیٹ ہوئی یا کوئی بھی جڑا نا نویں کوئی اپڈیٹ ہونی ہے ملکی حالات نے حوالے نال، انشاءاللہ میں کوشش کرساں کہ میں اپلوڈ کراں اور تساں تک او ساری صورتحال پہنچاں۔ اس تو پہلے بھی تساں کی پتہ ہے کہ لاسٹ جس لے سٹرائیک ہوئی سی تو اس لے بھی میں جتنا بھی اتھے دھرنا ہویا سی اور جو بھی صورتحال ہوئی سی، او میں کوشش کیتی سی کہ تساں کی اس نے تو آگاہ رکھاں۔ تے فی الحال اتھے نی جڑی سچویشن ہے، اچھو ہن تھوڑا جا روڈ نا جڑا ویو ہے نا، او بھی تساں کی کرانا وا۔ تے لوگ کتنے پریشان ہن اپنے پیارے نال رابطہ کرنے واسطے، اک میسج تکنے واسطے اس ساری صورتحال وچ۔ اور اللہ تعالیٰ نی ذات کرم کرے، اللہ تعالیٰ سارے کی اپنے حفظ و امان وچ رکھے، اور جڑے ساڑے جائز مطالبات جڑے ایکشن کمیٹی لے کے اگے جائی رہی ہے، اللہ کرے کہ او سارے حل ہوئی جاون۔ جس طرح کہ اس تو پہلے جڑے مطالبات سن، او اک عام آدمی نا مسئلے سن، او انہاں حل کیتے۔ اور اسے طرح اساں نی دعا ہے کہ اللہ تعالیٰ نی ذات کرم کرے اور جڑے ہن ساڑے بنیادی مسائل ہن اس ریاست کشمیر نے، او حل ہوئی جاون۔ باقی اساں نا کسے نال بھی اور تساں کی پتہ ہی ہے نا، کوئی کسے قسم نا کوئی تنازعہ نہیں ہے، جسٹ اک بنیادی مسائل ہن، چٹ ڈپ ڈیمانڈ ہے، اس کی انہاں پورا کرنے واسطے نکلے سن۔ لیکن دوسری سائیڈ اپر جس طرح اس تو پہلے وی جیڑا نا او تشدد ہونا رہیا ہے، کئی جاناں وی قیمتی گئیاں۔ تے ہن دعا ایہی ہے کہ اللہ کرے کہ اے جیڑے حالات جیڑے نے او بہتر ہوئی جاون اور ساڑے جیڑے جائز مطالبات نے او پورے ہوئی جاون۔ تے ہن اے شاٹ تکو اور اس تو بعد فیر تساں کولوں اجازت چاہساں۔ ویلکم آخنا جناب تساں کی اپنے چینل پر۔ اور تساں کوٹلی روڈ ویو تک لگے ہوئے ہو۔ اور جس طرح کہ تساں نی نالج وچ ہے کہ 5 تاریخ شامی انٹرنیٹ بند ہونا شروع ہوئی گیا سی اور راتی 11:30 بجے کمپلیٹ جیڑا نا او بلیک آؤٹ کر چھوڑیا نے اور انٹرنیٹ پورے آزاد کشمیر نے اندر بند ہوئی گیا ہوا ہے۔ لوکاں نے اندر عجیب جی کیفیت ہے۔ اے تکو لگے ہوئی سائیڈ پر۔ یہ اجے ایک شاپ ہے جتھے اتنا زیادہ رش ہے، اشیاء خورد و نوش جیڑے خریدن لگے ہوئے لوک۔ یہ حالت جیڑی ہے نا، او سبزیاں والی دکاناں پر بھی جناب ہر چیز سیل ہوئی گئی ہے، اور باقی بھی جتنیاں بھی شاپاں نا، انہاں اپر یہ صورتحال ہے کہ رش پیا ہوا ہے اور لوکاں چیزاں جیڑیاں نا خریدن لگے نے، کیونکہ کوئی پتہ نہیں ہے کہ کیا صورتحال ہوسی، کتنے دن جیڑا ہے او بند ہوئی جاسی۔ جس طرح کہ ایکشن کمیٹی نے آکھیا بھی سی کہ ایک مہینے نا راشن جیڑا نا او سٹاک کری لو۔ اور اللہ پاک رحم فرمان، کشمیریاں کی بھی اپنے اللہ تعالیٰ امان وچ رکھن۔ جس طرح نی صورتحال بنتی وی ہے بلیک آؤٹ تو بعد، اج مسلسل کتنے دن ہوئی گئے اور اپنے پیاریاں تو دور، جیڑے اوورسیز ہن، تساں کی پتہ ہی ہے کہ اسپیشلی ساڑا جیڑا اے ریجن ہے، اس نے وچ کتنے زیادہ اوورسیز ہن اور ہر بندہ جیڑا ہے نا، او پریشان ہے اپنے پیاریاں نال رابطہ کرنے واسطے، گل بات کرنے واسطے۔ اور اس ویلے میں نیو سٹی نا جیڑا چوک ہے نا پہلا، اس نے وچ موجود ہاں، ٹھیک ہے۔ ادھر تساں کی سامنے ساری صورتحال نظر آئی رہی ہے، اے تکو۔ اے جتنا ایریا تساں کی نظر آئی رہیا نا، اتھے سارے بندے جیڑے نا، او انٹرنیٹ نے سگنل تلاش کرنے واسطے اس جگہ پر موجود ہن۔ اور اج ایک سائیڈ تکی ہے، واپسی اس لے اوپر والی سائیڈ پر جاسن، کوئی یو ٹرن لے کے، تو دوسری سائیڈ تکسو، ادھر بھی یہ کنڈیشن ہے، اے تکو۔ اور لیٹ نائٹ تک اتھا یہ سلسلہ رہنا ہوا، اور اے فیملیاں جیڑیاں او بھی اتھا آئیاں ہونیاں نے، اور نارمل جیڑی روٹین وچ جیڑے لوگ اچھنے نا، او بھی اس جگہ پر ہونے نے اور سگنل تلاش کرنے واسطے۔ کئیاں کہ کتنے بندے جنہاں نے کوئی لازمی کوئی ای میل اچھنی ہونی ہے، کئیاں بندیاں کیس جمع کرائے ہونے، انہاں نے کوئی رپلائی اچھنا ہونا، کئیاں بندیاں دیاں فلائٹاں جیڑیاں او علیحدہ ڈسٹرب ہن کہ واپسی جیڑا نا انہاں نا کیا بنسی، کس طرح جناب او پہنچسن۔ ہن میں یو ٹرن لے کے نا تاں واپس اپر آلی سائیڈ پر آئی رہیا واں اور تساں کی جانے آں اگین، تساں کی ساری صورتحال دسنے آں کہ اس ویلے کتنے لوگ پریشان ہیں۔ اور یہ جسٹ ایک سٹاپ ہے جیڑا میں تساں کی دسیا ہوا، ایک جگہ ایسی ہے، حالانکہ جیڑا نیکسٹ جیڑا چوک ہے نا، اس جگہ پر، کیونکہ اتھوں جہلم نے جیڑے سگنل ہے نا، تھوڑے بہت اس جگہ پر اچھنے اور لوگ جیڑے نا بالکل ہوا نے جھونکے آلی سگنل اچھنے۔ میں آپو بڑا ٹرائی کیتا کل ہے نا، اج صبح بھی، لیکن نہیں جناب کوئی بھی اپڈیٹ ملی اور نہ ہی کوئی سگنل جیڑے نا وہ آئے نا۔ یہ ساری صورتحال تساں تکو لگے ہوئے جناب، ساڑے سوڑے کشمیر نی، یہ جتھا بلیک آؤٹ کر چھوڑیا اور انٹرنیٹ بند کر چھوڑیا تاکہ لوگ آپس وچ کمیونیکیشن نہ کر سکن اور کوئی بھی جیڑا نیوز ہے نا جیڑی وہ اگے نہ جائی سکے۔ تکنے پے سو کہ فیملیاں جیڑیاں نا، او وی اتھا یعنی کہ پریشانی نی حالت وچ اچھنیاں ن اور اس جگہ پر کھلتیاں ن۔ اس وقت میں شارٹ جا ویو دسیا ہوا ہے رستے چوں کہ اے صورتحال اس ویلے چلن لگی ہوئی ہے۔ باقی اللہ پاک رحم فرمان کہ مزید جس لے 9 تاریخ اچھسی تاں پھر کیا صورتحال بنسی، اس نے بارے چ کچھ نہیں آکھی سکنے اساں۔